ڪرپشن خلاف آگاهي مهم جي سلسلي ۾ مينار روڊ کان سکر پريس ڪلب تائين ريلي ڪڍي وئي. ان سلسلي ۾ رشوت جي خاتمي واري عالمي ڏينهن جي حوالي سان اينٽي ڪرپشن کاتي سکر پاران رشوت خوري جو خاتمو نئون نسل بچايو ڪرپشن فري پاڪستان جي عنوان هيٺ عوام ۾ آگاهي مهم جي سلسلي ۾ سکر ۾ تقريب ڪوٺائي وئي. ميناري روڊ کان سکر پريس ڪلب تائين اينٽي ڪرپشن کاتي سکر ڊويزن جي آفيسرن deputy director Mir Nadir Ali Abro, circle officer madam Sanam Hakim Sahito, P A Sibghat Ullah Shaikh جي اڳواڻي ۾ آگاهي ريلي ڪڍي وئي، جنهن ۾ سکر جي سياسي، سماجي، مذهبي، ڪاروباري تنظيمن جي اڳواڻن، سرڪاري ۽ غير سرڪاري تنظيمن، سول سوسائٽي جي نمائندن، مختلف تعليمي ادارن جي استادن، ٻارن ۽ شهرين شرڪت ڪئي. ان موقعي تي ريلي کي خطاب ڪندي آفيسرن Mir Nadir Ali Abro, circle officer madam Sanam Sahito, P S Sibghat Ullah Shaikh ۽ ٻين اڳواڻن چيو ته ڪرپشن هڪ آفت آهي، ان جي خاتمي لاء اسان کي گڏجي ڪم ڪرڻو پوندو. مقررين چيو ته رشوت وٺڻ انساني ضمير جو موت آهي، رشوت سماج جي سڀ کان وڏي برائي ۽ لعنت آهي. رشوت جي خاتمي لاء لاڳاپيل کاتن سان گڏ عوام کي به پنهنجو ڀرپور ڪردار ادا ڪرڻ گهرجي. ريلي ۾ حساس ادارن جي آفيسرن سميت town committee Makki Shah, vice chairman Ghulam Murtaza Ghanghro, واپاري اڳواڻ شبير ميمڻ، جنيد احمد شيخ، منظور احمد گوپانگ ۽ ٻيا پڻ شامل هئا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو. ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.